باجار مردینه د درجهی دیروکی ده هر جه اول نتوا و مذهبن جدا بویا. باجاره که دوار جواکی ده بالا باجار اندنین باکور کردستان و در وجی دکشینه. مسیحیان مردینه دمه که درجه لوی نافچه لگل کرد و عربان دجین. او جه کوچه بقفلان آهو اول انخواج مردینه بو باجارن مازن ان ترکیه نگرانن. Göç olayına değinilecek olursa göç olayı tek bir کوچ نه تنه جارێکی چێبووە لێ قۆناغێن جودا بەردەوام بووە ji ساڵên 1895 ve berdewama herweha di 1920 de zêdetir bûye û heta 1930 berdewam bûye. Dubare di salên çilî, şêstî û hefteyan de koç berdewam bûye. Di 1980 de jî pêleka koçê çêbû. 70'lerde keza ve 80'lerde de öyle bir göç dalgası olmuştur. هجمار خریستیانان لنافچه نها داکت یا نزیک 5000 خریستیان جیوک ولاتیان دن بکار و پیشه خواه مجولن هر وها هلکفتن خوین اولیج دکن خریستیان مردین دبیجن دوی دما نها دا چند مالبات و گریان باجر و داخواز جی حکومت دکن که بو وگر خریستیان دن جی هفکاری بکه هر وها دبیجن پیوندین وان این لگل نتوین دنین باجر گلکی باشن و تو پرسکریکن وان جینینن Orada işini 20 seneden beri işini gücünü. Ev 20 sal werdijin. Niha em vegerin merdînê çi? Em ê çi bikin? Temenekê min heye û ez dizanim piştî wê hemû demî êdî em ê vegerin çi bikin? Bu şeyden sonra, bu saatten sonra dedikleri nereye gidecek? کوچکرنا به قفلان نه تنه دناف خریستیانان ده هیا ددمن در باسبوی ده هجماره که زیده یا ولاتیان جبر سدمن جدا و به تایبتی جی آبوری و گلک پرسکری کندن چونه باجارن مزنین ترکیه و لوان دران کار دکن